واجہ دگہ سوال اشیں کہ حیض والا گد بباں، آ باقی ساپیں گدانی گوں شودگ باں یا کہ نہ؟ دومی اش اگر حیض والا جنینے جو استیں دست یا جو استیں آپ، آ ما دست شودگاں چہ کہ آپ یک مردے ءَ بلگی یا گداں بلگاں، آ جو استیں پاکیں یا کہ نہ؟ جی ہاں، حیض والا جنیں آدمے سمجھے نا، ہما گداں کہ مثلاً خون براں یا ہنچو کہ بغیر حیض ءَ یک یا خون بر بی، دگہ پلیتی بر بی، آ ہمے گداں پلیتی ءَ گوں دگہ گداں ہور کنت، شودیت ءُ صفائش کن، تو آ صفا باں۔ ایشی ہمے وڑا حکم ہے نا کہ اے سمجھے نا یک عجیبیں چیزے، ایشی ءَ مردم نزدیک ءَ مرو یا ایشی ءَ دست مہ ملارینی یا ایشی ءَ سمجھے نا دست تر بو، حیض والا جنیں آدمے آپ ترینزک بر بوتا، مردم شی بارے من پلیت بوتا نا، سمجھے نا، اے یک نجاست ہے، سمجھے نا، معنوی، حسی نہیں۔ سمجھے نا، یعنی ہما اے جند سمجھے نا، مومن ہے، مسلمان ہے، پمشی کہ آئی ہما آپ ترا لگت، خونی مبی۔ جی۔ مثلاً آئی جان ششتگا، سمجھے نا، دست نماز گپتگا، دست تر تن گد شودگا آیت، ہمائی سمجھے نا، گدانی ترینزکے ترا آپے لگے، یا آئی جند دست آپے ترا لگے، پمشی تئی گد پلیت نہ با۔ سمجھے نا، حتیٰ کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم سمجھے نا، جنیں آدم حیض توکا گمائی تو وفت واب کت کنے، ہم بستری جائز نہیں۔ جی۔ آئی کرا وفت سے گمائی ہورا نان ورے، سمجھے نا، آ نارشت بنائنی، نان بنائنی، ہیران شودی، حیض توکا، توکا حرجے نیستیں۔ سمجھے نا؟ اور آئی گد گوں دگہ گدان، مردینانی گدان، جنینانی گدان درو ہور بنت، شودے ہورا غسالہ توکا یا ہنچو، تو آ ہنچو کہ آ دگہ صاف ایں، اے دگہ صاف ایں، گوں اش توکا چین چیزے نیست۔ جی ہاں۔ واجہ دگہ سوالے، اگر دوران نماز تحیات جگہ کہ سورہ فاتحہ بوانینی تے، تو ایشی ءَ جو است سجدہ سہو پرے یا کہ نہ؟ جی، برے برے انسان خیالات ہمیں اندازہ بنت کہ انسان اوشتاتگ و آ الحمد جاگہ تحیات وانگا ایں۔ جی ہو۔ برے برے تحیات نشتگ و خیالات دگہ جاگہ آں تو آ الحمد وانگا ایں۔ جی ہو۔ نون ترانا کپت اے کہ ما و سمجھے نا اوشتاتگاں قیامی حالت تحیات وانگا آں یا کہ نشتگاں و الحمد وانگا آں۔ جی۔ تو انچک ترانا کپت فوراً پدا تحیات بوانی۔ مثلاً من تحیات نشتگاں الحمد وانگا آں۔ جی۔ سمجھے نا؟ ما اچانک درمیان تہ ما الحمد وانگا، من تحیات نشتگاں، پدا فوراً تحیات شروع بکن چی بنیادا، و پدا اگر سجدہ سہی کو افضل ایں، اگر نہ کتے نماز بی۔ نماز بی۔ سمجھے نا؟ ہمیں وڑا اگر ما قیام توکا بے حال بوتن و تحیات وانگا، ترانا کپتا ہے ما تحیات وانگا، پدا ما پشتا وتی الحمد پدا شروع بکنا۔ سمجھے نا؟ اور سجدہ سہو کن افضل تریں۔ سمجھے نا؟ اگر نہ کو نماز بی۔ نماز بی۔ جی۔